السلام علیکم میرے دوستو، بھراوو، بزرگو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت ہے ٹھیک ہے؟ تہاݙی زندگی دی فل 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 خیر ہووے۔ جیویں کہ تہاکوں علم ہے جو دبئی دے وچ چندر نظر آ ڳئے، تہاکوں ڈبہ پائے کے عید مبارک۔ باقی پاکستان وچ چندر کائیں نظر آیا، میکوں پتہ ہے۔ باقی اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ انشاءاللہ، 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 ساݙی جیڑھی دبئی دے وچ عید تھیسی، انشاءاللہ، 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 کل کوں جمعے والے ݙینہہ 6:30 وڄے تھیسی، ٹھیک ہے؟ باقی تہاݙی زندگی دی فل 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 خیر ہووے۔ باقی اوندے بعد جیڑھی نا، جیڑھی پاکستان وچ تھیسی عید، او تقریباً، تقریباً، تقریباً چھݨ چھݨ تھیسی۔ باقی تہاکوں ایڈوانس عید مبارکباد تھی ڳئی۔ تہاݙی زندگی دی فل خیر ہووے، اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں عید دے موقع تے بے شمار خوشیاں، ترقیاں، کامیابیاں عطا فرمائے۔ ہݨ گھندے ہیں اجازتاں، اللہ حافظ۔ Thank you so much for watching our TikTok live, Saraiki Raunak and Malik Ghaffar Kannu. Allah Hafiz.